السلام علیکم دوستو، اڄ اساں ڳالھ کریندے ہیں اصغر ننگرانہ صاحب، چار کتابیں دے مصنف اور تونسہ شریف دے خوبصورت شاعر، خوبصورت انسان اور خوبصورت شاعر، جنہیں دے ٹر ونڄݨ دے بعد میکوں انہیں دے خوبیاں دا پتہ لڳے تے میں دل دے وچ ٻہوں رنا جو ایہو جہے بندے کوں ملݨا چاہیدا ہا۔ انہیں اپݨی کتاب وچ ہک سرائیکی دی غزل، ڈیرہ غازی خان دی ہک خوبصورت شاعرہ زرغونہ خالد زرغونے دے ناں کیتی ہے، جیڑھے اردو سرائیکی دی شاعری دے نال افسانہ نگار وی ہن۔ ݙو کتاباں انہیں دیاں آ ڳئن تے ٻیاں وی آوݨ آلیاں ہن تے اوندے اتے تھیسز وی ٻہوں سارے تھی ڳئن۔ او غزل میں تہاکوں سݨویندا پیاں۔ اصغر ننگرانہ صاحب نے جیڑھی زرغونہ خالد زرغونے دے ناں کیتی ہے۔ لاش اپݨی میں آپ چئی آنداں، سیس تیݙے میں در نوائی آنداں۔ اوندی مرضی او ݙیکھے نہ ݙیکھے، اوکوں شیشہ تاں میں ݙکھائی آنداں۔ جی مجالیں کوں شرف بخشو چا، جی مجالیں کوں شرف بخشو چا، ڳل وی ٻانہیں میں اپݨیاں پئی آنداں۔ ہائے ہائے۔ ڳیا تاں ہامی اوکوں مناوݨ لوں، ڳیا تاں ہامی اوکوں مناوݨ لوں، آپ کوں میں اتھائیں کھڑائی آنداں، آپ کوں میں اتھائیں کھڑائی آنداں۔ بھانویں مردا ہاں روز جیوݨ لوں، بھانویں مردا ہاں روز جیوݨ لوں، اوکوں جیوݨ دے ݙا سکھائی آنداں۔ آپ ڳکڑیں دے مل وکانجے ہوئے، آپ ڳکڑیں دے مل وکانجے ہوئے، اوندی عزت تاں میں بڑھائی آنداں۔ میکوں مولا بچاویں یاریں توں، میکوں مولا بچاویں یاریں توں، دشمنیں توں میں کنڈ بچائی آنداں، دشمنیں توں میں کنڈ بچائی آنداں۔